باگے لے آؤ۔ وشیں باگے یار۔ فوٹو نہ کشنے؟ بلے موبائل گونے ترا؟ گونے من آؤ۔ کئی باگ شو نادانی تو؟ ہاں نے یار، جست کنگ لوٹی۔ چی آتکگیں واسر جند جنائیں میگا۔ 5 و 6 سال زمین سورگا مارا وانتو پریشان کتا۔ شکر الحمدللہ کہ ہمے رندا دو پنجاہ کا سبز بو۔ ہاو۔ تو چون پاد برمشی؟ ہاں؟ جمشاد۔ ہاں۔ مردم۔ یہ مردم پیدا کن؟ جمشاد۔ او بڑے، یہ چون مردم مردم؟ چہ اے منی خیال ء نوکیں مردمے وڑا، دری مردم ء پورا وا۔ بلے کاہاں باریں؟ تو ترسینے، یہ چونی پوٹو یہ ہاں؟ اسٹائل ہم اچ نوکیں نا۔ یہ چونی نا؟ کئے عزت چنگو چوٹ بوگا ہاں؟ پورا پلا پترتا بیماری یا گتا ہوا۔ برے ناکو کرے چکر جنے۔ برے نے باریں۔ جندا مزہ میگا۔ ناکو چون ہے؟ چون ہے ابا؟ وشے جوڑے۔ ناکو چون ہے؟ تگڑا ہے، برابر ہے۔ جوڑے ڈڈے۔ شکرے۔ شما ابا دیگہ جوڑ وشے ڈڈے۔ خیر ناکو وشے تو وشے۔ الحمدللہ شکرے۔ ناکو تئی باگے؟ الحمدللہ منی نگو واجہ ادا بنندے باریں۔ بیا تی گپا بجنے وقت شما وسط۔ ناکو ادا بنندے؟ بنندے ابا۔ ناگا ما؟ انا یہ جاگہ تو۔ نہ بنائی۔ شما ابا حالاں بدیت کہ جوڑ وشے۔ خیر ناکو وشے۔ الحمدللہ۔ ابا شما وتی گپاں بکنے باریں۔ شما کجے گئے؟ ابا چا اودا ڈکا پترتے و آدما ابا شما چنگو چوٹ بوتے۔ پدا شما چا بندا تران بوتے، چرا کلمیرا اتکے، ما و آرام شما اتکو یکی پجار گنا۔ وتی گپاں بجنے دلا میارے ابا۔ ای دوستا دلگران مبے، جاگہ شمے وتی، پہ شمے آگا ما دگہ وڑ نہ اوں۔ بلے چونکہ ما شمارا پجا نیاریں، شما وتی گپاں جنے، ما شما گپے کننے، مے کرا و سلامتی، مے ہم سروکاں، شمے وڑی نوجوانی نیکیں مردم گپے بکن، چا مے واسطہ شمارا جست کن۔ ناکو ما ادا یونیورسٹی وانگا ایں۔ بلے۔ مئے مرچی چھٹی ء ما آتکیں انگو، مگو ملک جاگے چارے ما انگو نئیتگیں جاگہ۔ شما ابا سک شر کتا۔ چوکہ بڑی بڑی پارک بے گیشے، چو کائے سبزی کشاری چارے، میتگی زندگی ء مچ و درچکی، مے وڑیں پیرینی ء کرا نندے دو گپ جنے، چشماں ما گپی سیکاں۔ شما وتی نوکیں دنیا ء حالاں مارا دیئے، عجب کتا شما اتکگے۔ ناکو۔ جی ابا۔ تو زانا یونیورسٹی و کالجاں زانے، اشاں سرپدے؟ اے مئے پہ یونیورسٹی و کالج چہ قدیما بوتگاں، بلے گپ اشیں مرچی باندا مخلوقات و مردم گیشتریں، اے وڑیں جاگہ بازیں مچیں، مئے وقتا کمتر بوتا۔ و من کہ تو شمئے وقتا بنگا بلوچ بوتگوں، ما ہم ہمے وڑا کالجا ونتا، یونیورسٹیا ونتا۔ و شکر الحمدللہ آ وقتا اے وڑیں نوکری و کار و نیستا، انو ہرکا وانی تو لگی۔ بری ما مندے بارڈرا کار و کرداریا، بری بمپشت و زامرانا، آدیما جیونیا ہم شتگوں۔ ما ہمے وڑا انچو کہ شما تر و تابائے۔ مے وقتا بزاں چو پوٹو کشکائی و بلائیں موبائل نیستا، ہمے نوکی گونڈکیں موبائل در اتک۔ ناکو؟ ہاں ابا۔ شمئے دور ء زاناں موبائل بیتا؟ میگا ہو، ہمے گونڈکیں موبائل نوکی در اتک۔ ناکو، مئے انی اتکا انچکیں موبائلے، ایشی ء ما نیٹے، مارا کشتے، ما دنیائی نئیں۔ ما انی اتکیں دنیا چون وش ڈنا۔ ہو ابا، موبائل ء مارا ہوں انچو کت کہ اوڑے موبائل۔ ہلو۔ حالکاں اتکے؟ ما ہو اتکگوں، شمے باگے پشتاں۔ تو کمو درا۔ بس منا 2 منٹ بدے، 2 منٹ بدے، من جلدی در کائیں رویں۔ بس، او کمکے۔ اناں کس نی۔ کس نی، منی مثلاً جاگہاں چارگاں کس نی، بس من جلدی واپس بیں۔ شر۔ ہلو۔ ہاں۔ جلدی کن، ما اتکگوں۔ اف، جلدی کن، دگہ مردمے رسی گوں۔ تو منا سک، تو جلدی کن۔ بس 2 منٹ بدے، من نوں جلدی در کاں، جلدی کناں، ٹیم لیٹ بوگا ایں۔ شر، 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 شر۔ ماشاءاللہ۔ مرچی تو انگا اسپیتر ئے وا۔ تو گپا گوش کن۔ ما رواں بازار ءَ تربت ءَ۔ ترا کار چیزے ءَ بو، اسٹار پلس ءِ واسطہ جاگے ءَ۔ جلدی بوت کہ مردمے رسی بو۔ منا کار نی تربتی، تو منا فون کو بیا، من تئی خاطر اتکو، من آرامی، ہچ کار نی، تو برو پہ سلامتی۔ تو بانک چو مکن، من واللہ زان تئی خاطر اتکوں، من و تربت ءَ رنکاں، من ہمے واسطہ ترا تو من چیزے گوشے، مرچی یک چیزے لازم پرماش بکن۔ بگوش چو وش نئیں، من روگاں و کاس تئی واسطہ۔ منا ہچ کار نی۔ تو گو بیا من تئی خاطر اتکوں، تو برو، من کار بی من ترا وت گوشی، تئی نمبر من گونی، من ترا ہر وقت گوشتا، تو مپت چیا وتا پریشان کتا۔ بس من وت رویں گڑا۔ ما ہرچی کاریں بلے بزور، اے گپ ما مگوش کہ وتا تکلیف کتا۔ تو چوکاں ایشیا بزور، اے تئی موبائل بیلنس ایں۔ ایشیا بیل، ایشیا من نزوریں۔ تو من گو من تئی خاطر اتکوں، من ایشیا کار نہ ایں، ایشیا من نزوریں، وتا تکلیف مکن۔ دست چیا نگرے؟ ہاں؟ شریں برو بچے ترا کس مگندی۔ پدا وڑ من ترا فون کنی حال دے۔ اے، ناکو، دیما چی بی؟ دیما ابا دوستا مکا۔ ناکو، مسئلہ نہیں، کوانی گپی۔ ایشا منا انچی گمی دا۔ وڑی گما ما پیرو۔ پریشان بی وا۔ ناکو، آؤ۔ ناکو بلائیں عاشقے بوتا۔ آؤ، اے ڈگری بوتا۔ ہمے وڑا۔ ناکو وڑا تے عشق کامیابی ناکام۔ عشقا منا سک تکلیف دا۔ من وتی غریبی گنجا شا بازارا شتوں، بری جوڑے چمپل آودا، بری پوڈری، بری صابونی، بری بادامی۔ ادا اودا چلتے چلتے سے و چار ہمیڑا گوست۔ سے و چار سال ما گوازینت و بری روا، بری شپاں سرک و سلوک۔ آخری ما سہی نہ بزاں شو واسطہ رشتہ پیدا کی۔ اڑے۔ او۔ گڑا ای مسکتی مردیا کہ رشتہ او۔ ما و بے روزگاری تو ہمیں ملکا تو۔ ایشاں زرت و سانگ دا۔ زرت و سانگ دا۔ مسکتی گوما۔ او۔ سور و نکاح بو۔ ناکو ما شر نہ بیتا۔ شر نہ بیتا۔ شر نہ بون نا۔ ہاں۔ شر بوتی ما چون مرچی گداں کے گریت۔ شر بوگا شمارا نیست۔ ایشاں زرت و شت و گڑا نو چار روچا پد آرامی کہ منا، ما تہنا بی منا سکون کے مردمان توکا من ہچ وڑا وش نہ بی۔ گڑا ہمی حسابا سور و سانگ کے بوتاں۔ مسکتیا زرت و شو۔ اڑے۔ من داں روچے مرچی ہرچی کئی آپی وری من گلاس توکا ظاہریں۔ ما اگہ وپسی، وابا بوسکئی منی حیال ہما جوانیا۔ ای درست ہمی کالج و دور و موبائل قصہ بوتن گوں ابا۔ بلے ہیر، شما کہ چو اتکگے تر و تابیا بترے پوٹواں بکشے۔ ناکو تو؟ من رو چم و دستی ابا، منی دل ترکے۔ شما آئے گا ای قصہ پورا پدا من ہما جوانی مرچی پیش داشت و ناکو پریشان مبی، اللہ ہیر کن۔ اللہ ہیر کنو کہ ابا بلے ہیر کنگے روچ گوستا۔ نو چی بشکا پما۔ شما بہتر انجوائے کن۔ ناکو سکی گم والا اسٹوری آ۔ شڑے مارا کوشت ما اتکیں آؤٹنگ کنی، ریفریشمنٹ کنی شدی۔ شے مارا گتے گار کو۔ یہ دی غمگین کہانی سنائیں شو۔ ما وتی گما چست و ایریں، ناکو گنتے مارا غمگین کو۔ برے نے یار۔ برے نے یار۔ ناکو مرچی مارا برباد کو۔ ناکو مارا گار کو۔ مہراج مرید ءِ یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، نوکیں فلم او ویلاگانی واسطہ گھنٹی نشانہ بجنے۔